ما عرف شنو نقول اليوم من غير انني فرحان بزاف لاول مره لي زان كاليفياب لعبوا سبيكتاكل ديالهم بكامله في نيويورك. حلم الاحلام اللي عايشينه انا وامين. المغاربه جاو بزاف ونقدر نقول لك من ما بين احسن لي سبيكتاكل اللي لعبنا حد الان في لا بيتيت كارير ديالنا. سبيكتاكل ديال سيا موا يا توا اللي لقاو فيه نفسهم بزاف ديال المغاربه. كانوا موحشينهم وما عرفتش. عندي واحد الاحساس ديال انه شي حاجه جديده اللي غادي دابا تسمح لي انني نعاود نعيش اون بيل بيل افونتور اللي جايه مع لي زانكاليفيابل. وفريمون شكرا للبوبليك اللي جا، شكرا الاسبريس اللي جات اوسي بوغ التغطيه، شكرا اي فيف ليمور. جي انفي دير فيف ليمور. الوغ لا دات الاولى كما قال عبيد كانت في نيويورك. فرحانين بزاف، ما نقدرش نوصف لكم الفرحه، سورتو للمغاربه. Ils ont fait l'effort, ou jao, ils se sont déplacés, puis ils te farjou fina, hadak walfdal, hadak walfdal, en al mgharba, ils jiu, ils te farjou un spectacle de jeunes, les bhaoulin, qu'ils ont envie de faire un truc nouveau, les bhaou tkarbou l'jalia, le mokima en Amérique, d'une manière générale. Après, à la date de New York, on a retenu, inshallah, Cleveland, bédou, on a Virginia, bédou, qu'il y a Chicago. Chicago, Atlanta, Atlanta, Orlando, Orlando, Houston, Houston, San Diego, San Diego, LA. Voilà, il y a la tournée. C'est une tournée assez chargée, mais on est vraiment, on a vraiment, vraiment, vraiment hâte. Quand je nous fais comme chouard, nous sommes beaucoup, fréquents beaucoup. On est certes fatigué. Il y aura pas mal de vols, pas mal de déplacements, mais c'est complet, garde les efforts. Mais qui joue, ce qui te fait jouer ou qui te coupe. كتنسى كل شيء، كتنسى كاع لي زيفور اللي درتي، تو غوسون واحد لا ساتيسفاكسيون بيرسونيل مانيفيك. تنشكرهم، تنشكر اوسي عبيد اللي هذا واحد الحلم اللي حلمنا به شحال هادي، اللي كي ان بتي غيف كي اون تران دو سو رياليزي، وان شاء الله مازال القادم افضل. ما تنساش تابونا في لاشين وتاكتيفي الجرس باش يوصلك جديد الفيديوهات من هاد بريس.